السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله، نحمده ونستعينه. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم: وما أرسلناك إلا رحمة للعالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين برحمتك يا أرحم الراحمين. الله تعالى اسكن بشمار حمد سنة يم رب العالمين أسرني توفيق دوت إزجاية رب سندس غرس أندر جمع الحمد لله أم بدأسن بشمار درود السلام محمد الرسول الله صلى الله عليه وسلم زيت كورشا نصرت جان گزارش کرو پرویز احمد ڈار صاحبس یم زن وکیل محترم چھ بچین ہند طرف یم نے کرو گزارش پرویز احمد ڈار صاحب ولی تو گوین ڈار صاحب شکنی چک پورا کرال پورا سری نگر اللہ تعالی سندے یسن سے نبی اکرم صلی اللہ علیہ وسلم طریقے مقدس چھ نصرت جان و نفس فیروز اشرف ڈار تیچاس فیروز اشرف ڈار صاحب ولد محمد اشرف ڈار صاحب ساکن گوگو چک حیدر پورہ سری نگر سند زوجیت سند پائیوز مہر بصورت نقد و زیورات سوچ نبی کریم صلی اللہ علیہ وسلم مصمت زمین زیر خسر نمبر 74 تو شوا نصرت جان نفس فیروز اشرف ڈار صاحب نس نفس سندر بائیوز مہر مذکورہ بخشان تو شوا بخشان تو شوا بخشان الحمدللہ یم تس زگاوا فیاض احمد ڈار صاحب تو فیروز احمد ڈار صاحب تو شوا زگاوا تو شوا زگاوا تو شوا زگاوا الحمدللہ گزارش کرو پنس عزیز شفیع فیروز اشرف ڈار صاحب ولد محمد اشرف ڈار صاحب ساکن گوگو چک حیدر پورہ سری نگر رب العالمین سند یسن سند نبی رحمت صلی اللہ سند طریق مقدس وکیل محترم سند وقالت سے شاہدین نشاط سے باقی مسلمان حضیری اندر چیز نصرت جان نفس تو دس نفس سندر فیوز مہر مذکور بخشان تو شو پن عبد نکاح خاطر پن زوجیت خاطر پن نفس خاطر نصرت جان نفس فیوز مہر مذکور قبول کرار تو شو قبول کرار تو شو قبول کرار الحمد لله رب العالمين سائم قيوم سن طرف تشاسي پرویز احمد ڈار صاحب نام منکنس وکیل محترم امنی کرو گزرش رب العالمين سن یسن سے پیغمبر کریم سوستن سن طریق مقدس سے چیس سائم قیوم سن نفس عمر حافظ رات رسب یعنی محمد صلی اللہ علیہ وسلم زیورات اقلشت الشیخ صاص ربی بلا شمر زمین زیر خسر نمبر ترحت دو ستت بخشان تو چھوا پن وقالت سوئی شاہدین بن عبد المطلب سائم قیوم سن نفس اور عمر حافظ رات رسب نفس اندر بیوز مہر مذکورہ بخشان تو شوا بخشان تو شوا بخشان الحمدللہ بن حاشم فیاض احمد ڈار صاحب تو فردوس احمد ڈار صاحب تو شوا از گواہ عبد المطلب سن مول او تو شوا از گواہ الحمدللہ ون کرو پنس عزیز عمر حافظ رات رسب ولد حفظ اللہ رات رسب ساکن نیٹی پورا رب العالمین سید یسن سید نبی اکرم صلی اللہ علیہ وسلم طریق مقدس سید وکیل محترم سید وقالت شاہدین نشاط سید باقی مسلمان حضری اندر چھ سائم قیوم سن نفس تو دس نفس سندر بیوز مہر مذکورہ بخشان تو شو پن زوجیت خاطر عقد نکاح خاطر نفس خاطر سائم قیوم سن نفس بیوز مہر مذکورہ قبول کر تو شو قبول کر تو شو قبول کر الحمدللہ علیہم السلام
سن ذریت منز لہذا ات پٹ سلسلہ نسب یوزن چ اشواتان نبی کریم صلی اللہ علیہ وسلم ہند ابراہیم اسماعیل بن ابراہیم علیہ السلام تام یہ گو مختصر اسمز اتھے پٹ وچو اس ولادت نبی کریم صلی اللہ علیہ وسلم ہند یوزن ولادت سبدے عام الفیل یوزن اوس ماہ ربیع الاول اوس اور شہر مکہ اوس یت شہرس منز تولد سبدے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم عمر مبارک اوس کل 63 وری یت من 40 وری نبوت برونٹ اس اور 23 وری اس بطور نبی اور رسول شامل صلی اللہ علیہ وسلم چونکہ نبی صلی اللہ علیہ وسلم امساتن تولد سب دے امس یتیم امن اس والد صوب گوڑے گزرے امت اور ولادت برونٹے یاتے سوانو اس والد صوب ان وفات سب دے امس ام پت امزن بڑی باب اس عبد المطلب یموی کر کفالت سرپرستی اور یم ساتن تہنس تی وفات سب دے ام پت آئی پرورش کرن پتر سن زری یمس ناو اس ابو طالب نبی کریم صلی اللہ علیہ وسلم انہنز یوزن بعثت اس یم کیا جا آئی مبعوث کرن تی ککن آئی کرن جنن تا انسانن ہن کھتر آئی مبعوث کرن یمن نبی کریم صلی اللہ علیہ وسلم ہنس دعوت ورس یعنی جنن تام تی اور انسانن تام اور یمو یمو تی ایمان اون تیم بنی مومن تیم بنی ایمان ورل اور یمو انکار کور یمو ایمان اون کیہن تم بنی کافر خاسکوس تے اوس یم ندعوت مین کیہن سکیا بنیو کافر نبی صلی اللہ علیہ وسلم انہنز یزن دعوت اس یہ اس توحید توحید اس دعوت اور رتن اخلاقا اعمالا انہنز دعوت اور بے اس شرک نشن بیزری اور بر اخلاقو تو بر اعمالو نشن رکن کھتر رکاون کھتر آئی مبعوث کرن تاکہ دعوت دن لکن خورس کن اور رکاون لکن برائیو نشن بر اعمالو نشن بر اخلاقو نشن بر عاداتو نشن اور شرک نشن رکاون بدعت نشن رکاون کفر نشن رکاون لکن اتھے بڑی اس وشان چھ نبی کریم صلی اللہ علیہ وسلم آئے اسرات معراج کرنا یم ساتن نبی کریم صلی اللہ علیہ وسلم آئے مکہ پیٹن بیت المقدس تام سر کرناون اچونا اسرا اور ایت پیٹن ام ساتن ستن آسمانن تام آئینن اچونا معراج یہ تی رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ ست ہم کلام سب دے کلام کرک اور تیمن آئی پانچن وقتن ہنز نماز ایت معراج اس منز فرض کر اگس اگس مسلمان اس پتا یم چھ سیرتک یم تعارفک
مٹ مٹ کی جملہ یم زن اس پران چھو انکہ یم گسن عام فہم انسانن آسن پتا یم چیز ادھے پر نبی کریم صلی اللہ علیہ وسلم پہ ہجرت کر اور آت سید سید پت وفات نبی کریم صلی اللہ علیہ وسلم کر ہجرت کیت پیٹھن مکہ المکرمہ پیٹھن یہ تولد سب دے میں ایت پیٹھن پہ ہجرت کرن کو کن مدینہ طیبہ اس کن اور ات مدینہ طیبہ سے اندر سب دے وفات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور مدفون کہتے سب دے ام المؤمنین عائشہ رضی اللہ تعالی عنہ یزن اہند حجر پاک اس گھر اس ات اندر آئیم دفن کرن اچتر صاحب مدفون نمبر اک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نمبر ز ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نمبر تر عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اور تبلیغی دینو کی زن فریضوس اللہ تعالی کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہندے ذریعے دین اسلام مکمل قرآن مجید چگوا اليوم اکملت لکم دینکم اس کی دوہز کر ایسے توہی پر دین مکمل واتممت علیکم نعمتی اور بے کر توہی پر پن سارے نعمت پور ورضیت لکم الاسلام دین اور بہت سب دیوس توہی پیٹ رزی دین اسلام اس پیٹ بہت سب دیوس توہن دی خطر دین اسلام اس پیٹ رز یعنی اس توہی دین اسلام اپنو اہ پیٹ چسو بتائی رزی گو اللہ تعالی چو اکیس دین اپناؤن اس پیٹ ایسے رز سو دین چو دین اسلام ان الدین عند اللہ الاسلام اللہ تعالیٰ سنیش یوزن پسندیدہ دین چو سو چو اسلام ومن یبتغ غیر الاسلام دینا فلن یقبل منہو اسلام علاو اگر کام بدل دین اپناو سوین اللہ تعالیٰ سنیش قبول کرنکی وہو فی الاخرت من الخاسرین آخرت اسمز تلس انسان خسار یوس اسلام علاو بدل کا دین آس اپناو گو یشو سانی خطراک بڑھوار خوش قسمتی اش دین اسلام اس پیٹ اللہ تعالیٰ تھین اس ایت دین اسلام اس پیٹ قائم تدائم بی دین استقامت اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم کر واضح طور یہ دین بیان اور رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہندی ذریعہ آو یہ دین واضح طور بیان کرن اور اتمزا ون کی امانت داری ہی چو امت اس آئی ہر قسم کی خرچ نصیحت کرن پریت کنی خیر اس کن دوریو توی پریت کن خیر رٹیو توی اور ہر کنی قسم کی زن شر چھ تیم نشن کریو پرہیز تیم نشن بچو اور حق دار سند کریو حق ادا ونچن کنس ہند خطر یہ ممکن ہی کی ہند کی سکیا ترائی دین اور سکیا کری بدل کن قسم دینوک اختیار یوس نے اسلام آسی کہن ادھے پر چو اس بچان نبی کریم صلی اللہ علیہ وسلم ہندی زندگی مبارک اس منزمزن اہم غزوات اہم جنگ آئے لڑن تیم ایس سات کس از سات جنگ ایس سات غزوات ایس نمبر آگ گو بدر جنگ بدر بدر چو اک جائے اک یوزن مکہ تو مدینہ قریباً سنٹر چھو یاونو مدینہ نزدیک چھو
مکہ نش دوری پہن اور ات آو یہ ات بدر کس موقع پہ یہ جائے بدر ات آو جنگ لڑن اس مسلمان فتح ملے اتھے پہ اس دویم غزوہ سو گو احد جنگ احد یت ونان اتھے پہ اس بیاکھ جنگ خندق یت مز خندق آئے کھن تم نال آئے دن دوب آئے بڑ بڑ کھن اتھے پہ جنگ خیبر خیبر چھ اک جائے اک عربس مز ات آو جنگ لڑن اتھے پہ فتح مکہ امساتن مکہ فتح گو اتھے پہ جنگ حنین حنین یو زن چیت جائے اک ات آو جنگ لڑن اور غزوہ تبوک یو زن یہ غزوہ تبوک چھ یت چھ اک جائے اک ات آو جنگ لڑن یم چھ سات غزوات یم زن نبی کریم صلی اللہ علیہ وسلم ہندس دور مبارکس مز آئے یم غزوات پیش اسلام کی دفاع خاطر اسلام کی فلاح تو بہبود خاطر نبی کریم صلی اللہ علیہ وسلم اس سات اولاد نمبر اک قاسم یہ اس لڑکہ اتھے پہ اس بیاکھ لڑکہ یمس ناو اس ابراہیم بیس اس ناو عبداللہ یمس ونان اس طیب تی طاہر تی یہ اس لقب رضی اللہ عنہم اور اتھے پہ آس ژور کورِ نمبر اک زینب رقیہ ام کلثوم اور فاطمہ رضی اللہ تعالی عنہن یم ژور کورِ تہ ترے نیچی یم اس سات اولاد رسول اکرم صلی اللہ علیہ وسلم مگر اس گژھ یاد آسن کہ یمن سارنی ہنز وفات گئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہندس زندگی مبارکس مز صرف فاطمہ رضی اللہ تعالی عنہا یوزن نبی کریم صلی اللہ علیہ وسلم ہند وفات پت شریعت بعد یم دنیا رخصت سبز اکی کور فاطمہ رضی اللہ تعالی عنہا یوزن نبی کریم صلی اللہ علیہ وسلم ہند وفات پت یم دنیا نیرن پت صرف شنی ریتن روز یت دنیا پہ حیات ام پت سپدے وفات باقی یم اولاد اس ہم شہ اولاد اس گوڑے یم دنیا تمو تشریف نمت نبی کریم صلی اللہ علیہ وسلم آس باہ خاندارنی ازواج متحرات یم زن اس ونان رضوان اللہ تعالی علیہن یمن مز اس خدیجہ رضی اللہ تعالی عنہا عائشہ رضی اللہ تعالی عنہا سودہ رضی اللہ تعالی عنہا حفصہ رضی اللہ تعالی عنہا زینب رضی اللہ تعالی عنہا ام سلمہ رضی اللہ تعالی عنہا زینب بنت جحش رضی اللہ تعالی عنہا جواریہ بنت حارث رضی اللہ تعالی عنہا صفیہ رضی اللہ تعالی عنہا ام حبیبہ رضی اللہ تعالی عنہا ریحانہ بنت زید رضی اللہ تعالی عنہا اور میمونہ بنت حارث رضی اللہ تعالی عنہا اور نبی کریم صلی اللہ علیہ وسلم یم ساتن بچپنس مز دود چاناون واجن خواتین آس تمو منزن اس والدہ آمینہ بنت وہب یزن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہنز موج اس والدہ اس اتھے پٹ اس یم ساتن تمو یم دنیا انتقال کور اور ام پت اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہند پتر
یُس زَن ابو لہب اوس أمۍ سٕنٛز لونڈی ٲس ییٚمِس ناو اوس سویبا أمۍ چانٲے دۄد رسول اکرم صلی اللہ علیہ وسلم اور أمۍ پتہٕ آیہِ حلیمہ بنتی ابی زویب سعدیہ رضی اللہ تعالیٰ عنہا یِم زَن بنی سعدس اندر ٲسۍ روزان بنی سعد چھُ جاے اکھ ییٚمہِ ساتہٕ طایف کُن چھُ گژھان اپٲری چھُ جاے اکھ یِوان بنی سعد قبیٖلے بنی سعد اور اَتچی ٲس یہِ خۄش قٕسمت خاتوٗن حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہا یِمو پتہٕ پرورِش کٔر نبی کریم صلی اللہ علیہ وسلم یِتھٕے پٲٹھۍ چھِ نبی کریم صلی اللہ علیہ وسلمن پٮ۪ٹھ یِم زَن نٲزِل سپدن واجنہِ گۄڈنِچ آیات آسہٕ تِم آسہٕ سورہ علق اَمچہِ اِبتِدٲیی پانٛژھ آیات یَتھ منٛز وَننہٕ آو اعوذ باللہ من الشیطان الرجیم اقرأ بسم ربک الذی خلق پٔرِو پنٛنِس رۄبہٕ سٕنٛدِ ناوٕ سۭتۍ ییٚمۍ انسان کوٚر پٲدٕ خلق الانسان من علق اور انسان آو خوٗنہٕ پٮ۪ٹھ خوٗن کہِ اکہِ لوتھڑا یتھ ونان چھِ بستہٕ پٮ۪ٹھ پٲدٕ کرنہٕ اقرأ وربک الاکرم پٔرِو تُہنٛدِس رۄب سُنٛد ناو چھُ تُہُنٛد رۄب چھُ واریاہ کرم کرن وول اکرام وول الذی علم بالقلم ییٚمۍ انسان ہیٚچھنو قلمہٕ ذٔریعہٕ علم الانسان ما لم یعلم اور یہِ انسان آو تہِ کینٛژاہ ہیٚچھناونہٕ یِنہٕ یہِ زانٕنۍ اوس نبی کریم صلی اللہ علیہ وسلمن ہٕنٛدۍ اخلاق اللہ تعالیٰ چھُ فرماوان وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ اور بے شک تُہۍ حظ آیِو اخلاق کِس اعلیٰ درجس پٮ۪ٹھ فائز کرنہٕ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور ام المؤمنین عائشہ رضی اللہ تعالیٰ عنہا آو پرٛژھنہٕ نبی کریم صلی اللہ علیہ وسلمن ہٕنٛدۍ اخلاق کِتھۍ ٲسۍ تِمو فرمو کانا خلقہ القرآن قرآن چھُنا پران قرآنٕے چھُ تِہُنٛد اخلاق نبی کریم صلی اللہ علیہ وسلمن ہُنٛد اخلاق چھُ قرآن ییٚلہِ تُہۍ قرآن چھُو پران اَتہِ چھُو تُہۍ لَبان رسول اکرم صلی اللہ علیہ وسلمن ہٕنٛدۍ اخلاق مُبارک سیٖرتِ نبویٖچ یُس زَن مُطالعہ کَرنٕچ اہمیت چھِ اَتہِ چھِ تَران اَسہِ فِکرِ کہِ أمِس چھُ واریاہ زیادٕ ضٔروٗرت ییٚلہِ یہِ اِنسان یہِ سیٖرت چھُ پَران اَمہِ سۭتۍ چھُ اِنسانَس پَنٕنۍ سیٖرت تہِ رٕژ بَنان دِلَس منٛز چھُ اَکھ سُہ کیفیت گژھان پٲدٕ کہِ ییٚمہِ ساتَن یہِ بوزان چھُ رسولِ اکرم صلی اللہ علیہ وسلمَن ہٕنٛز سیٖرتِ مُبارکہ أمِس اِنسان سٕنٛز سیٖرت چھِ صحیح تہٕ دُرُستہٕ بَنان علامہ ابن القیم رحمتہ اللہ علیہ فرماوان چوٗنٛکہِ دۄشوٕنی جہانَن منٛز یعنی دُنیا و آخرَتَس منٛز یُس زَن بَندٕ چھُ ییٚمِس سعادت مِلے سُہ آسہِ سُے یُس نبی کریٖم صلی اللہ علیہ وسلمَن ہٕنٛدِس طٔریٖقے مُبارکَس پٮ۪ٹھ پَکَن وول آسہِ تٔمِس مِلے دُنیاہَس منٛز تہِ خۄش نصیٖبی آخرَتَس منٛز تہِ گوٚو سُہ کامیاب لِہٰذا ہر سُہ شخص یُس پنٛنہِ نفسُک خٲر خواہ آسہِ اور نجات و سعادت مندی آسہِ یَژھان سُہ گژھِ ضٔروٗر رسول اکرم صلی اللہ علیہ وسلمَن ہُنٛد طٔریٖقے مُبارک تِہِنٛز سیٖرت تِہِنٛدۍ اخلاق تِہُنٛد احوال تِہِنٛدۍ معاملات یِم زانُن اور اَمہِ پَتہٕ تٔتھۍ مُطابِق پَنٕنۍ زِندگی گُزر بَسر کَرٕنۍ تاکہِ یِم تہِ نبی کریٖم صلی اللہ علیہ وسلمَن ہٕنٛدۍ مُتبعیٖن چھِ مانَن وٲلۍ چھِ
تم چھ دنیا اس اندر تہ کامیاب اور آخرت اس اندر تہ کامیاب لہذا امی سیرت نشن امو آداب و عادات و نشن امی اخلاق نشن یا امی طرز زندگی نشن یس انسان محروم رود سگو محروم خیر نشن سگو دنیا و آخرت چھ بھلائی تہ خیر نشن محروم اس لیے چھ ذمہ داری کہ أکس انسانس أکس مسلمانس چاہے سو لکٹ بچہ آسہ یا بوڑ آسہ اسہ سارنی چھ ذمہ داری کہ أس کرو سیرت پرنچ کوشش نبی کریم صلی اللہ علیہ وسلم ہند حیات طیبہ پرو یہ بوزو تاکہ سانی صورت بنہ رٕژ ییلہ أس سیرت پرو اسہ بنہ صورت رٕژ اللہ تعالی دین اسہ سیرت پرنک توفیق اس دین قرآن و سنت پرنک توفیق اور امی مطابق دین اس زندگی گزارنک توفیق و آخر دعوانا ان الحمد للہ رب العالمین